درود و درحبات منی بلوچ راج دگنیا ہر چھند و دمگیا جہاں منندت وشو بجدل و بجنام باتے مروچ گے ایک ناکو میتان قصہ دو بہریں شنامت گریبانی گموار روچگانی ماہنت ماں ہر واد ہر روچ ناکو میتان دیوان جاہا رہیں بری دگ جائے رہیں گپ دیوان کنے ناکو میتان گپ ہورنگ گوشت داریں کیسے گوشت داریں مروچی ہم ما شتا ناکو میتان دیوان جاہا درود و درحبات بیتو نشتیں ذرا وداریک بلوچ ہم نندو کنت بوہر بلوچ نشتک بالاچ بلوچ نشتک او یک دو دگے مرد منت کے منش جاہ نیارا درود و درحبات بیتو من نشتیں و ناکو میتان گوشت چوکاں دست پچی لہڑ بخشی بلوچ دودھ بیتا او بلوچا سخاوت کو تک وتی غریب وتی ہمساہیک پدستے داشت گنت بلے مرچی یہ درستے چیز نزور ترت گنت سید ہاشمی گوشید بے گالا نبیت گپت نبیت کرد گالنت کے گپتار بنت کردار چکا مردم مرنت بلے کردار نہ مرنت مردم مرنت بلے مردمانی گپ نہ مرنت مردمانی حبر نہ مرنت مروچی میں ایک قصہ کارنش میں دیما کہ گریبانی کا موارا چتو کت ہستا روچے روزگاری ہستا ایک سوداگری کے مزنے سوداگریت اشیا 600-700 اشتر ہستا تو ہمچو حبس وہ 400-500 نفر کاردار ہستت کسی تجارتی کاروان و گلگیت کہ دگنیا ہر چہندو دمگیاں آشا سفر کو تو ہوتی مال بورت تو ہم دا بہا کو سوداگری کو یہ ہنچے سوداگریت کے بادشاہ ہوں وتی تجارتی مشورانی شور صلاح واسطہ مدام ای لوٹتگت او یہ واجکا شتگت قدرت منی رب بیت چوش کے اے مرد سجے مالو ہزانک تاوانے نمگا روگا لگ گیت اسی کاروبار نزور تر ریت مرد وامدار بیان بیت پیسرا زر مالی شتن تجارت دکانی شتن اوشتر و حبسو ہر نفر مردم درو شتنت کشتیو لانچ بوجیک بہا بیتن تو شتنت مرد ہنچو بھی کہ ہمیں گوارے گودام کو ہمیں لوگ آ کے نشتگاہ میں لوگ ہوں وامداراں بورت وڑا مرد کا وتی جنین دست گپت آت یک بازار یک کشا لاتے لوٹو کارت دور تو میک کتن تو تگرد بستن تو ہمیں تپ کو لوگوں کو تہا وتی ساری چیر دات وتی جنین آو اللہ نام پشکت ہمیں استان بزا صوبہ گورنر یا استاندار وحدی کے ای حال آئیا سربیت کے پلان سوداگر کے سکیں 10-25 بھی تک او غریب مسکینی ہوں مدد کمک کو تگنت مروچا کوٹے تک وہ پاک نزورن تو نیزگار دار تک وڑا اشیا 4000 دینار 4 تیلیا کت 4 جاہا او شپے نیمی کو تو کہ ماشا ہنچو رواں یہ سوداگرہ دیان وش کمک کو مدتا کنا کہ کس صحیح مبی اسی ہمیں چیز زورتا و درت آت شپے واہ دے ہمشی ہمیں کٹوگ دپا بنگی دپا در جا آیا جو اس کو سوداگر اس کو کائیں اس تی مانا وجہ اس تی تو کائے اسی مانتی مدد کمک کا آت کیا واجہ اسی مدد کمک کا تو آت کے گیا سوداگر گو بلے تو تی ناما و بگوش گوشی وجہ منی ناما تو بیل مانتی کمک کا آت کیا اس تی نا چوشے مردمی کو تی ناما نگوشی مائی کمک کا ہوں نہ لوٹا اس تی وجہ منی نام گریبانی گمواری
ایوہ نام ایوہ نہیں ایوہ پنام ایوہ لقب گورنر چارت کے ای بنا باز جست کنگے ایشی ہمیں چاریں تیلی ہمیں دینار ہم دا ایر کتن پوشتی ماندہ شو وحدی کے ہوتی لوگات کو رسید چارتی منی جنین آگاہ ہیں ای لوگ بانک گشتی کجا بیت گئے گشتی ما شتگاں پہلا کاریا شرنی کاریا نیکیں کاریا گشتی نیکیں کاریا شتگے و شرنی نیکیں کارا و کس چیر ندا بڑا بگوش کجا بیت گئے گشتی منا ای جوستا مکہ بلی منی راز ماں نیکیں کارے کتا جنین زہر گئے گشتی نیکیں کارا کس چیر ندا بدیں کارا ہر کس چیر دا تا ملک گورنر ہے بلکہ شتا یا بدیں روسیائیں کارے کتا کے کمبا ابرا چیر دے نیکیں کارا کس چیر ندا منی بگوش جنی منی گو منی اللہ ہے میانجیا راز ایشیا بھل گشتی اگا تو منی مگوشے باندہ صحبہ ماں ہوں وتی پتلو گارواں تو زانے وزانے وتی گوڑا اگنا منی بگوش مرد لاچار بھی مجبور بھی گشتی پہلا سوداگر تو کیسو عشقتا کہ کوٹ تک نیزگار تر تک آیا تجارت درو حلاس بھی تگنی مرچاں تنگ دستے ماں ہمائی کمک مدتا شتگا کمک مدتی نظر تگا منا گشتی تو کائے ماں مجبور بیتا گشتا منی نامے گریبا نگا موار ماں می چیزا مودا ایر کو تگانو ماں آت کگا اے راز گوشت تو مروچگیں بہر اولی بہر حمدہ دومی بہرہ دیمرندہ اللہ مہر